بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين احسانا فآمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الڪريم الامين. پيارا دوستو قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي ارشاد فرمايو وبالوالدين احسانا يعني پنهنجي ماء ۽ پيء سان ڀلائي ڪيو احسان ڪيو. ڀلائي مان مراد انهن جو ادب ڪريو، انهن جو احترام ڪيو، انهن جي عزت ڪريو. ٻي جاگهه تي الله پاڪ قرآن مجيد ۾ ارشاد فرمايو، فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما الله پاڪ فرمائي ٿو خبردار پنهنجي ماء پيء کي اچي سينڌ ۾ نه روئارجان جو اهي جڏهن وڏي عمر ۾ پهچي وڃن ته انهن کي تڪليف نه ڏجان، انهن کي ايذائي نه ڏجان، انهن جو ادب ڪجان، انهن جو احترام ڪجان، انهن جي عزت ڪجان ۽ انهن وٽان توکي دعائون ملنديون. دنيا دار، دنيا جا ماڻهو تو ۾ مطلب پرست هوندا. دنيا وارن جو مطلب تو ۾ هوندو، جيستائين مطلب نڪرندو، پوء توکي وري سڃاڻندا به نه، پڇندا به نه ته هي اسان جو دوست هيو يا نه، عزيز هيو يا نه، توکي ڏسي پر بٺ منهن ڪري هليا ويندا پر ماء پيء جو اهو رشتو آ جو تون رات جو ڪنهن ڪم سان ڪنهن شهر جي طرف وڃي وري رات جو دير سان اچي ته ماء کي تڙپ هوندي ماء کي رات جو بستري تي آرام نه ايندو ماء رات جو اوجاڳو ڪري اهو سوچيندي ته منهنجو پٽ ڪٿان ٿو اچي جڏهن ايندو تڏهن اهو چوندي پٽ ماني کاڌي آ ني يا نه پر جڏهن گهر واري هوندي ته گهر واري رڳو اهو ئي پڇندي ته ڪمائي آئين يا نه ته پيارا دوستو اسان کي ماء پيء جي عزت ڪرڻ کپي. حضور سائين جون حديثون آهن قرآن شريف جو حڪم بيٺو آهي الله سائين قرآن مجيد ۾ حڪم ڪري ٿو ته فلا تقل لهما اف ولا تنهرهما خبردار پنهنجي ماء پيء کي اڇي سينڌ ۾ نه روئارجان انهن جي عزت ڪندا ڪريو. هما نارک هما جنتک توهان جي لاء ماء پيء جهنم به آهن ۽ جنت به آهن. جڏهن ماء جي پيء جي عزت ڪنداسين تڏهن ڪاميابي جي منزل ماڻينداسين. اسان دنيا ۾ جڏهن آيا هئاسين اسان جي ماء پيء پرورش ڪئي جڏهن اسان وڏا ٿياسين ڊيوٽين وارا ٿياسين نوڪرين وارا ٿياسين گهر وارا ٿياسين جڏهن اسان جا اولاد ٿيا ٻچا ٿيا تڏهن اسان پنهنجي ماء کي هن عمر ۾ بي درد ڪري ڇڏيو ڏيون ۽ گهٽ وڌ ڳالهايون. ماء پيء سان به اسان کي گهٽ وڌ ناهي ڳالهائڻو. حضور سائين جي حديثون ڇا آهن، قرآن شريف جو حڪم ڇا آهي ته جڏهن تون وڏو ٿي ويندين تڏهن پنهنجي پوئين ڪيل ڪمائي نه وسار. ماء پيء جڏهن تون ماء جي پيٽ ۾ هئين، اڃا ننڍڙو معصوم هئين پيٽ اندر اتي تنهنجي پرورش ڪنهن پئي ڪئي؟ اتي توکي الله پاڪ روزي پهچائي پئي ماء جي نائي جي ذريعي. جڏهن تون دنيا تي آئين، تڏهن تنهنجي روزي الله تعاليٰ پنهنجي ماء جي ڇاتي منجهه ٻه روزا دروازا رکيا، جيڪي روزي آهي انهي جا دروازا تنهنجي ماء جي ڇاتي منجهه الله پاڪ رکيا، انهي سان توکي کير مليو، جڏهن تون وڏڙو ٿئين تنهنجا ٻه ٽي ڏند ٿيا، تڏهن الله پاڪ توکي ڏندن جي ذريعي کاڌو پيٽ ۾ داخل ڪرايو، ڪيئن؟ تنهنجي ماء پرورش ڪئي، توکي کاڌو پيتو ڏنئي، توکي کير پيارين، جڏهن تون وڏو ٿي جوڀن جوانن تي ٿي بالغ ٿي وئين، جڏهن اڄ تو شادي ڪئي آ ته اڄ پنهنجي ماء کي وساري ڇڏيندين. خبردار پنهنجي ماء پيء کي نه وساريو، پنهنجي ماء جي عزت ڪندا ڪريو. جڏهن توهان ماء پيء جي عزت ڪندا توهان جي دنيا ۾ جيڪي به شيء ڪندا اهو ڪاميابي جي هوندي. توهان پنهنجو سٺو روزگار ڪريو ٿا پر انهي ۾ تيستائين برڪت نه پوندي جيستائين ماء ناراض آ. جيڪڏهن ماء کي راضي ڪندا ته دڪان ۾ روزي ۾ برڪت پوندي. ماء راضي آ، ماء هر ڳالهه ۾ دعائون ڏئي ٿي ته ائين سمجهو اولاد ڪاميابي جون منزلون ماڻيندو. ڇو ته اسان کي ماء پيء جي فرمانبرداري ڪرڻي آ. جي ڀٽائي سائين فرمايو نه، سري جن ري نه سا رتي رسم تن سين، هو جڻ ڪن تون جهڪو ٿي پاند ڳچيء ۾ پاء، پاڻ وڃي پرچاء متان رٺو ئي رهجي وڃي. الله سائين کي دعا آهي اسان کي ماء پيء جو ادب ڪرڻ جي توفيق عطا فرمائي. واخر دعوانا الحمدلله رب العالمين.